أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد. كفوا أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد. كفوا أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد. كفوا أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد. كفوا أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد. كفوا أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد. كفوا أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد. كفوا أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد. كفوا أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد. كفوا
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد
ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله
الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له
كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد لم يلد ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد كفوا أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد
ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد
Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu
kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad.
lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد
Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad
ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد
Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu Lam yakul lahu kufuwan ahad. kufuwan ahad. Qul huwallahu ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Allahus samad. Lam yalid Lam yalid. walam yulad Lam yulad. walam yakul lahu Lam yakul lahu
kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid walam yulad walam yakul lahu kufuwan ahad. Qul huwallahu ahad. Allahus samad.
lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد Qul huwallahu ahad, قل هو الله أحد Allahus samad, الله الصمد lam yalid لم يلد walam yulad ولم يولد walam yakul lahu لم يكن له kufuwan ahad. كفوا أحد
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد
ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله
ولم يولد ولم يولد ولم يكن له لم يكن له كفوا أحد